P M P A Syed Farrukh Shah کي نيب سکر عدالت جي احاطي اندر نيب آڏو سرينڊر ڪرڻ بعد نيب ٽيم گرفتار ڪري ورتو. سومر ڏينهن نيب ڪورٽ ۾ فرخ شاهه کي پيش ڪيو ويندو. نيب ريفرنس واري ڪيس ۾ سپريم ڪورٽ جي حڪم تي پي پي اڳواڻ سيد خورشيد شاهه جي پٽ سيد فرخ شاهه پاران عدالت ۾ سرينڊر وارو معاملو عدالت محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. P P M P A Syed Farrukh Shah Sukkur جي عدالت ۾ پيش ٿيڻ بعد عدالت فرخ شاهه کي نيب آڏو سرينڊر ڪرڻ جو حڪم ڏنو. فرخ شاهه عدالت جي حڪم تي نيب آڏو پاڻ کي سرينڊر ڪيو، جنهن بعد نيب جي team P P M P A Syed Farrukh Shah کي عدالتي ڪمري مان گرفتار ڪري ورتو. P P M P A Syed Farrukh Shah NAB team جي گرفتار ڪرڻ تي ڪورٽ ٻاهران سوين پي پي جي ڪارڪنن احتجاج ڪيو. سيد فرخ شاهه کي سنڌ هاء ڪورٽ سکر بينچ مان ضمانت واري درخواست رد ٿيڻ بعد سپريم ڪورٽ ۾ اپيل داخل ڪرائي هئي، جنهن تي supreme court P P M P A Syed Farrukh Shah کي 3 ڏينهن جي مهلت ڏيندي عدالت ۾ سرينڊر ڪرڻ جو حڪم ڏنو هو. اڄ هو ڪورٽ سڳوري ۾ پيش ٿيو ۽ عدالت وڪيلن جا دليل ٻڌڻ بعد P P M P A Syed Farrukh Shah کي نيب حوالي ڪري ڇڏيو.